توکي هڪ ٽڪي وارو نوڪر ڪين ٿو مڃي ۽ روز روز ٿو موج ماسات سان وڙهي. رموڙو هريان ڀريان اڳرائي ڪيم ڪندو. اي تو جي ماسات منجهه ڪا غفلت هوندي. ها ها اي چوئين ڪڄاڙو ٿو ۽ وري به منهنجو ماسات ڏوهي تنهنجو نوڪر ڪو معتبر آهي ڪا؟ مومل، تو هريان ڀريان ڳالهه کي ڊگهو ڪڄاڙي لاء ٿي ڪئي. اي منهنجي ماسات جي تنهنجي ٽڪي واري نوڪر بيعزتي ڪئي آ. اي سچ ٿي چوين ته ڳالهه کي وڌايان ٿي. اي مڙس ماڻهو جون ڳالهيون آهن، ان ۾ تو جو ڪڄاڙو وڃي. اي آئون چوين ٿي منهنجي ڳالهه ڪن اپٽي سڻي ڇڏ. ها اڄ ڪنهن ڪنهن به منهنجي ماسات جو نالو ورتو ته پاڻ ئي ٿا ڄاڻو. يار هل هتان مون کي آرام ڪرڻ ڏي. يار هل هتان مون کي آرام ڪرڻ ڏي. وڃان ٿي وڃان ٿي. مٿو سور موهي وجهي ڇڏيو آهي. سنيسر کان چڱا ئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.